امان فقيرياڻي هو. ڪم ڪرڻ آيا هو گهر ۾. ها هي ڇا ٿيو ٿي؟ مان يڪو توهان کي ڏسان ٿو پيو توهان اسان جي گهر ۾ ويٺا هجو توهان ڇا ٿا ڪيو اسان جي گهر ۾؟ مان توهان جي گهر ۾ ڇا ٿي ڪيان؟ بي حياء، بي شرم، غيرت ئي نڪري وئي اٿو. پبجيء ۾ پبجيء ۾ رات ڏينهن انڌو کڻي خدا ڪيو اٿو. پيء ماء ياد نه اٿو. ها وٺ پئسا مل پنهنجو منهن ڪارو وڃي جيڪو اٿي نه اهو منهن ڪارو پنهنجو مل ڪاڏي ويا ڪو ڇورو ته نه ڇوڙي ويو. باهه ڏيئي ساڙيانء ڪري بڻياند کي وڃي آئون مل پنهنجي منهن تي تئو وڃي پيڪيج ڪراء پيڪيج ختم ٿي ويو اٿس انڌو ٿي ويو ماء نٿو سڃاڻي مان تنهنجي ماء آهيان ماء ماء پيء ياد نٿو وري ائين نه ته دڳ تي ڪو ملئي ته انهي کي چئين ته تون منهنجو پيء آن ڪاڪا موڪلي هيڏي گهر ڏي اٿو ڪا لعنت ڪا شڪل شڪل ڪهڙي ٿي وئي اٿو رات ڏينهن پبجيء ۾ پبجيء ۾ پبجيء ۾ بس هي مٿي ۾ هٿ پيو آ نه کاڌو ياد نه پيتو ياد نڀاڳئو ڪنهن جاء جا الائي ڪاڏهون اها پيدا ٿي پبجي پبجي انسٽاگرام لک لعنت اٿو ٺاهڻ وارن کي ئي لعنت آ ڪي ڀڄي ويون ڪي گهرئون ٿاٻا کائي موٽي آيون لعنت پائن تو جهڙا ته آهن جيڪي درپدر ٿا ٿين بد شڪل آ شڪل ڪهڙي ٿي وئي ڪتي جهڙي صبح لڳو منهن ڌوتو ٿي ڪيو ٿي ڪو ناشتو اٿي ڪنهن شي جي خيال پادر جهڙو منهن ٿي ويو ٿي سڪي هڻائي نه پادر نڪر گهر مون چوانء ٿي وڃي ڪر پيڪيج ته اک کولئي اک کولئي اک پٽ وڃي ڪرائي پيڪيج هل. اهو ئي اوهان عزت سان ٻڌائي پئي سگهي ته مان اوهان تنهنجي مون ڀل چڪ معاف ڪندي آ نه ماڻهو ڪنهن ذري هي منهن ۾ ٿي هي منهن ۾ ٿي ماء نٿو سڃاڻي ڀل چڪ ٿي وئي آ پبجي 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 ڄڻ وات ۾ ٿي پئين پبجي پيٽ ڀرجي نٿو پبجي مون سڄي رات ويهي ويهي تارا ڳاڙها ٿي ويا ٿي تارا ته ڏس ڪهڙا ٿي ويا ٿي هي اکئي سهڻي پيء جهڙي هاڻي لعنتان ٿي وسني منهن تي ڪهڙي شڪل ٿي وئي ٿي ڪهڙو حياء ٿي ويو ٿي ماء کي نٿو سڃاڻي پنڻ واري آ ڪير آئين آ يا ڇا هي باهه ڏئي ساڙيائين بي حياء سڀ ڪجهه وسري ويو اٿو کاڌو پيتو ئي وسري ويو اٿو او شل تباهه ٿيندا اهي پبجيء وارا شل خدا جي ڪا مار پوندن انهن پبجيء وارن کي انهن ته ملڪ رولي ڇڏيو اولاد اولاد نه رهي تون امان ڪير آ جڏهن پيڪيج کٽو اٿس ته اک پٽي اٿس ته تون ڪير آ چئي مان تنهنجي ماء آ مان تنهنجي ماء آ توکي ڄڻيو اٿم بي حياء.